ٻڪ، هيء ٻڪ آهي. بسم الله الرحمٰن الرحيم اکر ب ڪاف آواز ٻ ڪ لفظ ٻڪ مددگار لفظ هي آهي جملو ٻڪ هيء ٻڪ آهي. ٻڪ مذڪر لفظ آهي. ٻڪ عدد واحد، ٻڪ عدد جمع آهن. ٻڪ هٿ جي آڱرين کي جهلي ۽ دعا جي لاء ٻڪ جهلبو آهي. انگ زيرو کان وٺي نون تائين هوندا آهن. اهي انگ ياد ڪرڻا پوندا آهن، انهن جا نالا ياد ڪرڻا پوندا آهن، انهن جا هجي ڪرڻ پڙهڻ ياد ڪرڻا پوندا آهن. جيئن اڄ مان توهان کي پڙهي ٻڌايان ٿو. هڪ، ٻه، ٽي، چار، پنج، ڇهه، ست، اٺ، نو، ٻڙي. هڪ ايڪو هڪ، ٻه ايڪا ٻه، ٽي ايڪا ٽي، چار ايڪا چار، پنج ايڪا پنج، ڇهه ايڪا ڇهه، ست ايڪا ست، اٺ ايڪا اٺ، نو ايڪا نو، ٻڙي ايڪو. هاڻي هي هتئون کان وٺي هڪ کان وٺي ٻڙيء تائين ايڪا آهن، انهن کي ايڪا پڙهبو آهي. وري انهن سان گڏ ٻڙيء سان جڏهن هتي ٻڙي ايندي آهي ته ان سان گڏ هڪ ڏهاڪو شروع ٿيندو آهي. هي ڏهن شين جو مجموعو آهي معنيٰ ٻڙي ڪجهه به ناهي، هي هتان کان وٺي هاڻي ڏهه شروع ٿيا. هن وڊيو کي لائيڪ ڪندا، شيئر ڪندا، فالو ڪندا، يوٽيوب تي سنڌي ايجوڪيشن نائنٽي ٽو کي فالو ڪندا. ٻڪ، هيء ٻڪ آهي.